السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہ اسہ آئہ بارہمولہ پہ جل جیون مشن ٹیم یور ہمو ووں اسہ ہمو کر اہ زانکاری کت پہ گھ آب استعمال کرن کوتا گھ کر صاف آب کت پہ گھ چون صاف آب کت پہ وات تہ تان تو اس اہد بڑ شکریہ کران کہ اس گئی زبردست ام چیز ست متاثر تو گھر گھر یہ ووتمت وات یہ صاف آب ام خاطر تہ شکریہ کر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ روزہ کرشا مہ روزہ مزامہ اچھا آمت بارہمولہ پہ جل جیون سکیم جے جے سکیم بارہمولہ پہ یور ہم ونان کہ آب کت پہ استعمال کر کت پہ پکن کت پہ استعمال کر بارہمولہ پہ آمت یور ٹیم اک قسمت رو کہ اس نش وج آج تو ہمو تہ کن پن کن تہ ٹائم تم وج اس نش آز